السلام عليكم ورحمة الله. أعزائي طلاب الصف السابع، بإذن الله سوف نبدأ اليوم بالدرس الرابع من الوحدة الثالثة، الدرس بعنوان سوزوك لارين جوجو قوة الكلمات. الدرس هو عبارة عن نص استماع، سوف نقوم بالاستماع إلى هذا المقطع الصوتي ومن ثم نقوم بحل أسئلة هذا الدرس. أرجو من جميع الطلاب الاستماع إلى هذا المقطع بشكل جيد لكي نستطيع أن نحل هذه الأسئلة. أترككم مع المقطع الصوتي. Sözcüklerin gücü. Evsiz adam, kaldırımda yankılanan topuk seslerinden insanların acelesi olduğunu anlıyor. O kadar aceleleri var ki hiç kimse önündeki para kutusuna tek kuruş atmıyor. Oysa önüne üstünde körüm, teşekkürler yazan küçük bir karton koymayı da ihmal etmemişti. Birden yabancı bir ses, "Buraya başka bir şey yazmama izin verir misiniz?" diye soruyor. Evsiz adam, "Buyurun," diye yanıtlıyor. Yabancı adam, bir şeyler yazıp gidiyor. Hemen sonra, ilk metal paralar da kutuda şıngırdamaya başlıyor. Tink, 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 tink. Bir daha, bir daha. Evsiz adam, "Kartonumun üstüne ne yazmış olabilir ki?" diye düşünmeye başlıyor. Yabancı kartonun üstüne şunu yazmıştı: "Bahar geldi ama ben göremiyorum." Yoldan geçenlerden bazıları, "Bahar geldi ama ben göremiyorum" sözlerini okuyunca çiçeklenmiş ağaçları hayal ettiler. Kimileri ilk çileklerin şekerli tadını dudaklarında hissetti, kimileri ise kırlangıçların ezgili cıvıltılarını duydu. Bazı sözcükler, bazı çok basit sözler bizi bir yolculuğa çıkarır, bir rüyaya davet eder. Belli kokuları, tatları, sesleri, duyguları çağrıştırır. Sözcükleri şairler kadar sevebiliriz. Onları saygı ve incelikle kavrayabilir, zevkle ve açıklıkla bir araya getirebilir, mutluluk ve keyifle onların tadını çıkarabiliriz. Sözcükleri, neşe ve üzüntüleri, kederleri, umutları ve hayal kırıklıklarını, öfkeleri ve aldatılmışlıkları, aşkları ve arkadaşlıkları, yaraları ve acıları, insan duygularının gizemlerini anlatmak için kullanabiliriz. بعد أن استمعنا إلى هذا المقطع الصوتي أعزائي الطلاب، سوف نقوم الآن بحل أسئلة هذا الدرس. لدينا سؤال أول: متنde geçen ve aşağıda harfleri karışık olarak verilen sözcükleri belirleyip ve bu sözcüklerin eş anlamlarını örnekteki gibi yazınız. لدينا هنا أحرف مختلطة، سوف نقوم بترتيبها وإنشاء كلمات، وسوف نقوم بوضع رديف لهذه الكلمات. لدينا الكلمة الأولى سوزجوك، كلمة يعني كلمة. الكلمة التالية دويجو، هيس يعني إحساس. الكلمة التالية مطلوب سعادات يعني السعادة. الكلمة التالية جزام إسرار يعني سر. ننتقل إلى الكلمة التالية يابانج إل يعني غريب. ننتقل إلى الكلمة التالية رويا دوش يعني حلم. ننتقل إلى الكلمة التالية دافت تشار يعني دعوة. ننتقل إلى الكلمة التالية كدر هزن يعني حزن. ننتقل إلى الكلمة التالية تات لذات يعني لذيذ أو تذوق. ننتقل إلى الكلمة التالية يانط جواب يعني جواب. ننتقل إلى السؤال الثاني متنين كونو صنو في أنا فكريني الشايزنز، قموا بكتابة الفكرة الرئيسية وموضوع النص. نكتب متنين كونو صو موضوع النص سجوك لرين دويقولارمز üzerindeki etkisi يعني تأثير الكلمات على مشاعرنا. ننتقل إلى متنين أنا فكري الفكرة الرئيسية للناس. نكتب سوزجوكلر الكلمات insanların farkında olmadığı derin duyguları ortaya çıkarabilme gücüne sahiptir. يعني الكلمات ممكن أن تظهر الأحاسيس العميقة عندما لا يلاحظها الإنسان وهي صاحبة قوة. ننتقل إلى السؤال الثالث متني أزت ليب أشياء زنز،
سوف نقوم بكتابة تلخيص لهذا المقطع الذي قمنا بالاستماع إليه. سوف نقوم بتلخيصه. نكتب: Bir kaldırımda dilenen evsiz adamın önündeki kutuya kimse para atmamaktadır. يقول: يوجد على الرصيف رجل متسول ومتشرد، لديه علبة أمامه علبة لكي يضع الناس فيها نقود، ولكن لا أحد يضع فيها نقود. Bir yabancı gelip أتى رجل غريب kutunun önüne أمام العلبة. بهار geldi fakat ben göremiyorum. يظهر وكتب عبارة أتى الربيع وأنا لا أستطيع أن أرى. Bu cümle, هذه الجملة cümleyi okuyan insanlarda bazı duyguları hareket geçirir ve evsiz adam için kutuya para bırakmaya başlarlar. طبعا العبارة التي قام بكتابتها ذلك الرجل حركت مشاعر بعض الناس وقاموا بوضع النقود في هذه العلبة. Bazı sözcükler, bazı kelimeler, insanların içinde olan fakat fark edemedikleri duyguları, yani الحاسيس التي لا يمكن أن يلاحظها في داخل الإنسان, açığa çıkarabilme, يمكن أن تخرج gücüne sahiptir. Veya sahibet kuvvet. ننتقل إلى السؤال الرابع. Siz olsaydınız evsiz adamın kartonuna ne yazardınız? لو كنتم مكان الرجل ماذا كنتم سوف تكتبون؟ ندانيني ده belirterek aşağı yazınız. قموا بتحديد السبب. نكتب: Ben olsaydım, لو كنت أنا, kutunun içinde ne olduğunu görebiliyorsanız Allah'a şükür ediniz. كنت كتبت ماذا تستطيعون رؤيته في داخل العلبة أشكر الله. Bu cümle insanların görme duyularının ne kadar önemli olduğunu hatırlatırdı. Taban هذه الجملة تذكر بأهمية الإحساس بالنظر. يعني أهمية النظر. ننتقل إلى السؤال الخامس. Aşağıdaki cümlelerde noktalı virgülün hangi amaçla kullandığını cümlelerin altına yazınız. لدينا جمل بالأسفل سوف نعلل لماذا كتبنا الفاصلة المنقطة هذه هي ما سبب كتابتها في هذا الجمل سوف نقوم بشرحها حسب كل جملة الجملة الأولى bazı sözcükler bizi bir rüyaya davet eder belli kokuları tatları sesleri duyguları çağrıştırır يقول bazı sözcükler بعض الكلمات bizi bir rüyaya davet eder تدعونا إلى الأحلام belli kokuları yani الروائح المعروفة tatları ve الطعمات والأصوات والأحاسيس يعني هذه تشعرنا بهذه الأشياء ما سبب كتابة هذه الفاصلة الفاصلة والنقطة نكتب السبب أجلري arasında virgül bulunan sıralı cümleleri birbirinden ayırmak için konmuştur توضع من أجل الفصل بين الجمل التي تكون مرتبة موجودة يعني بين عناصر الجملة هذا هو السبب ننتقل إلى الجملة التالية سجكلري كلماته نشا يعني المرح وأزنتلري وأحزانه كدرلري وهمومه أمطلر وآماله وهيال كرقلقلرني وخيبة الأمل أفكلري وغضبه وأدالة ve aldatılmışlıkları, aşkları ve arkadaşlıkları, yararları ve acıları insan duygularının gizmelerini anlatmak için kullanabiliriz. Taban kul hadi at-ta'abir kulluha tustakhdam min ajl sharh al-ahasis al-makhfiyya fi dakhil al-insan. Yani hadi at-ta'abir kulluha ahasis makhfiyya fi dakhil al-insan la tazhar إلا عندما يظهرها الإنسان يعني لا تظهر من تلقاء نفسها لدينا هنا هذه الفاصلة والنقطة ما سبب كتابتها سوف نقوم بكتابة الحل إكيدن فاصلة إيش ديار أجلر أراصندا فيرجول بولونان جملير دا أزندن صندرا نقطة لفيرجول كونمشتر توضع الفاصلة والمنقطة بعد من بعد الفاعل في الجمل الموجود في الفاصلة بين عناصر الجملة يعني عندما يكون لدينا كدين فاصلة إيش دير أيلر عندما يكون لدينا أكثر من كلمتان بنفس الوظيفة نقوم بوضع هذه
الفاصلة والنقطة. ننتقل إلى الجملة التالية. Acısı, kederi, hüznü, heyecanı, neşesi, gülümsemesi ile hayat bir ekilemeler yumağıdır. Yani el-elem vel-hizn, el-elem vel-hizn vel-enfial vel-merah vel-ibtisam. كل هذه الأشياء هي معضلة الحياة. ما سبب كتابة هذه النقطة والفاصلة؟ نكتب الجواب. Cümle içinde virgüllerle ayrılmış tür veya takımları birbirinden ayırmak için konmuştur. Tuda min ecel alfasıl beyne el kelime. Yani cümle içinde virgüllerle ayrılmış. Huna ekul fusilet el cümle bihazi el fasile tür veya takımları. Yani min ecel nev' av iddet enva' birbirinden ayırmak için. Ecel altafsıl beyne nev' av iddet enva'. هذا هو السبب. ننتقل إلى السؤال السادس. Günlük yaşantınızda, fi hayatikum el-yevmiye, aşağıdaki işaretlerle daha önce hiç karşılaştınız mı? Hal sadaftum ve kabeltum hadi el-ibarat avs-suvar. Bu işaretlerin anlamlarını arkadaşlarınızla tartışarak belirleyiniz. Qumu bi tahdid hadi el-işaret ve kitabet esma'aha متناقشين مع أصدقائكم كل إشارة ماذا تعني. لدينا الإشارة الأولى هنا نكتب görme engelli işaret يعني إشارة الإعاقة النظرية. الإشارة التالية نكتب görme engelli işaret أيضا نفس المعنى إشارة الإعاقة النظرية. ننتقل إلى الإشارة الثالثة işitme engelli işaret وإشارة إشارة يعني عدم السمع يعني هناك مشكلة في السمع إعاقة سمعية. الصورة التالية كلافز كوبيكلا جيري بيلير إشارة يعني يمكن الدخول بالكلاب يعني يسمح لدخول الكلاب. ننتقل إلى الإشارة التالية تكار ليكلي صندالية إلى جيري بيلير إشارة هي إشارة يعني يمكن دخول العربات أو عربات المعاقين. ننتقل إشارة التالية إشارة ديلي ترجمة إشارتي وإشارة ترجمة يعني ترجمة لغة الإشارة لغة الإشارة. ننتقل إلى الصورة التالية يورو ما إنجلي إشارتي وهو هي إشارة الإعاقة في المشي يعني يوجد صعوبة في المشي. ننتقل إلى الإشارة الأخيرة جور ما إنجلي إشارتي أيضا نفس المعنى وهي إعاقة بصرية. ننتقل إلى السؤال السابع. Aşağıdaki cümlelerde geçen çekimli fiilleri bulunuz. Bu fiillerden haber anlamı taşıyanların karşısına he, dilek anlamı taşıyanların karşısına de yazınız. يقول لدينا هنا جمل سوف نقوم بتحديد الجمل الخبرية والجمل التمني. الجمل الخبرية نضع كلمة هي وجمل التمني نضع دي. طبعا كل زمان كل الأزمنة تسمى خبر كل الأزمنة تسمى جمل خبرية. أما باقي الصيغ تسمى ديلك شارت. ننتقل إلى الجملة الأولى. لدينا هنا الفعل ياكلاشمش. لدينا هنا الزمن الماضي غير معلوم وهو الزمن. كل الأزمنة تسمى هابر نضع هنا هي. ننتقل إلى الجملة التالية. لدينا الفعل جلينير. طبعا لدينا فعل جلينير في الزمن الواسع إذا هذه جملة خبرية نضع هي. ياتمالسن يعني يجب عليك أن تنام. هذه هنا صيغة وجوب ولا يوجد هنا زمان فهذه تسمى ديليك تمني نضع هنا دي. الفعل التالي دونالم يعني لنرجع. طبعا هذه الصيغة هي صيغة تمني لأنه ليس زمنا. هذا يستخدم للتمني يعني الطلب نضع هنا ديليك يعني دي نضع دي. الفعل التالي باكت لدينا هنا فعل في الزمن الماضي فهذا هو يسمى خبر نضع هي. بار يامر ياسا لدينا هنا فعل ياسا وفعل كونسا يعني إذا هطل وإذا وضع وإذا حط يعني طلع صفورة. طبعا هنا لدينا شرط الشرط يسمى تمني نضع هنا
دي. ننتقل إلى السؤال الثامن. Aşağıdaki cümlelerde geçen altı çizili fiillerin olumsuz çekimini örnek gibi yazınız. لدينا الأفعال المصرفة في الأزمنة سنقوم بوضعها بصيغة النفي. يعني لدينا أفعال بصيغة الإيجاب سنقوم بنفيها حسب كل زمن، كل فعل. الفعل الأول بيمش، بيمش يعني كبر. بيمش لم يكبر، هنا وضعناه في الزمن أو في صيغة النفي أولمسوز. لدينا الفعل التالي أزلدم، نكتب أزلمدم. لدينا فعل أزليورلار، نكتب أزلميورلار، أزلميورلار. لدينا الفعل هنا كالكمالسن، نكتب كالكمامالسن، كالكمامالسن النفي. لدينا فعل تاشيالم، تصبح تاشيمايالم، تاشيمايالم. ننتقل إلى الفعل التالي أيور، تصبح أويماز، أيور أويماز، نفي. نضع لاحقة النفي أولمسوز. ننتقل إلى السؤال التاسع. أشادكي ديلكتا أرنين إنجلينيز. لدينا في الأسفل طلب، مثال لطلب سوف نقوم بقراءته ونكتب طلب مماثل في الأسفل. ماريشال ويبزي تشاكماك أورتا أوكولو مدير لونا، إلى مديرية المدرسة المتوسطة المسمات بماريشال ويبزي تشاكماك أنقرة. أوكولو نزون في مدرستكم يدي بصنف أورينجي لريندان، يعني نكتب يعني اسم الطالب الصف السابع ب فيليسيم، يعني أنا طالب، أنا ولي هذا الطالب. يرمى إنجلي تشوجوم إتشين أوكول جريشيني رابما يابل ماسن استيورم. طبعا أب هذا الطالب يطلب من المدرسة يرمى إنجلي تشوجوم، يعني بسبب الإعاقة في المشي لطفله لا يستطيع المشي. أوكول جريشيني رابما يابل ماسن استيورم، يريد أن يضع يريد عمل مطب يعني أمام مدخل المدرسة، يعني مثلا مثل منصة من أجل المشي. جريني بالجيلريز أرز دريم، أرجو أن توافقوا على هذا الطلب. طبعا هذا هو الطلب، هنا نكتب العنوان أدرس وهنا التوقيع والاسم والتاريخ. الشاي إزلادينيز جورما إنجليلري كاموس سبوتو في أراشتر منزدان يولا تشكرا جورما إنجلي إنسانların hayatını kolaylaştırmak için yapılmasını istediğiniz çalışmalarla ilgili bir dilekçe yazınız. سوف نقوم بكتاب الطلب كالطلب الذي في الأعلى. من طبعا هذا التمرين تقومون به بأنفسكم مستعينين بالطلب السابق. طبعا أنا سوف أقوم بملء هذا الطلب كمثال. مثلا نكتب عثمان غازي بلديتنا، إلى بلدية عثمان غازي، نكتب هنا بورصة، مثلا مدينة بورصة، نكتب هنا çift havuzlar mahallesi Kanarya sokakta oturan bir vatandaşım. يعني أنا أسكن في هذا العنوان وفي هذا الشارع. mahallemizde bir çok görme engelli vatandaş mevcut، يعني في هذه في هذا الحي يوجد كثير من الناس لديهم إعاقة نظرية. Fakat bu vatandaşlarımızın kaldırımlarda rahatça yürüyebilecekleri kılavuz taşlar ve rampalar mahallemizin kaldırımlarında mevcut değil. طبعا من أجل هؤلاء الأشخاص، من أجل أن يمشوا على الرصيف، لا يوجد لافتات أو عبارات مرشدة أو أحجار لهؤلاء الناس لكي يستطيعوا أن يمشوا على الأرصفة. Ayrıca bilirafe mahallemize hizmet veren belediye otobüslerinde yürüme engelli vatandaşlarımız için kapı giriş rampası bulunmuyor. Ve ayda la yujad minassa amam madkhal abwab min ajl mawaqif albasat. Engelli vatandaşlarımız için mahallemizde belediye otobüslerinde gerekli düzenlemelerin yapılmasını istiyorum. Taban urid amel ve tanzim من أجل هذه الباصات في حينا، من أجل هؤلاء الناس لكي يسهل عليهم الصعود إلى الباصات. جريني بالجلينيز أرز دريم، أرجو الموافقة على هذا الطلب. نكتب مثلا عنوان شفت حافظلار مهلسي، نكتب كاناريا سوكاك نو بيش أوسمان غازي بورصة. نكتب التاريخ مثلا 13/12 2019 إمزا أحمد تورك وهكذا. هنا أعزائي الطلاب ينتهي درسنا، والسلام عليكم ورحمة الله وبركاته.